دوستان ارجمند یادرس از آن میشویم که برای برگزاری این چهاربینی فرهنگی چهاربینی نوروزی واقعا هم مهنت و زحمت‌های مجله زن و مرد و مؤسس این مجله یک گلدختر بسیار زیبای کوهستان تاجیکستان که ای هزارها یک تاش خدمت مجله زن و مرد میکند مهرافروز بانو بر روی صحنه دعوت میکنیم تحت کفگوهای بردوام شما که واقعا هم ببینید که خدمت مردانه میکنند قرصک برای همین گلدختر زیبا میزنیم ما خوش آمدن نوریده تاج سر نوروز شما مبارک باشد تشکر با شما اینام همه مخلصا که اینقدر هنرمندا را شما گرد آوردین جمع آوردین واقعا یک چیز بزم بسیار پرشکوه شد با دعوت این خانم با ما دعوت کردیم مهمانان را از آن جمله ما دعوت کردیم یک چند معیوبان را یعنی خواهر و دادرکانمان را که یکیش در نزد من در اونجا با در قطار چند باشد من که دعوت کردم تلفن کردیم خواهرکای من کجا شیدم؟ کردیم؟ اما یک بار همین نزدی من بیانوی دو تا ایجا بیتونم مهرافروز تشکر با شما یک سخن کنید که اومده شدم امینویا دیگرش هم بیاره اینها ملکه نوروز هستند دوستان یک قرصک میزنیم قرصک میزنیم با خاطر خواهر مهربان قرصک سلام علیکم نوریده تاج سر با شما این نوروز مبارک باشد من دیروز در یک جا همراه خانم زیبا شبنم سویا برآمد کردم با این گلدخترها قرصک برای کاکلای دراز یعنی گلدخترها میزنیم ما واقعا هم تشکر با شما که ما را گفتید سراغ کردید که این گونه خواهر و دادرکای زیبا را پیدا کنیم شما از اومدتون خرسند هستید شما چی تبریک نمیکنید مردم از نام کدام و تمام اویله خش شما را با عید نوروز یعنی فصل بهار خوشی و خرسندی تمنا دارم خدا جان در این بهار نوروز و تمام آرزو و هوس‌های خود برسید بار دیگر نوروزتون مبارک شما چی گفتن داره اینا خواهرکان هستند سیمش در عربه است متاسف حاضر یک دقیقه من از نام خدا و از نام مکتب خود یعنی طلبگان خود معیبان و خانوادگی خود بر روز نوروز بهاری تبریک مبارکباد میگویم چه آرزوهایی که داره و عمل آن می‌چشد من اگر خاطر کنم کبریا بودم داره کدوم از شما کبریا بوده شما کبریا بانو و شما خدیجه بانو و این خواهر کلانه این خانواده هم خواهش میکنم میتونم هستیم اسم شما چی بود من شما شکرانه اینو سه خواهران هستن یک کس 20 ساله میشن زادروز هم دارد یک قرصک نمیزنه معلومش انا اینها صنف 11 میخونید صنف 9 خدا خواهد مرحبا شما چی تبریک دارید برای مردم تاجیکستان اولا من سلام و درود خود را به تمام حاضرینانی که در اینجا حضور دارند میرسانم یک لحظه بیدیجه اولا من سلام و درود خود را به تمام آن کسانی که اینجا حضور دارند میرسانم و در بهار نوزری عید نوروز به همه آنها تبریک و مبارکباد نموده از صمیم قلب آرزومند هستم که چه آرزویی که دارند جامعه عمل کشند تشکر دوستان قرصک دستگیری میکنیم یک قرصکی بلند میزنیم انا این خانم انا این زن مادرای اوچه همینا هستن من با باوری تمام گفتم میتونم که برابر کمک حکومت جمهوری تاجیکستان و نظارت قطعی اساسدار اصول وحدت ملی پیشوای ملت و شهردار امروزه اینا بی‌نصیب نیستند
дар таваҷҷӯҳи ҳукуматдорон ҳастанд ки ҳама рӯза ин гуна чорабиниҳо ҳастанд. ва офарин ба шумо модари арҷманд, очаи азиз, қарсак барои очаҳо мезанем. ман садқаи пичаи сафедат оча, ман садқаи пичаи сафедат оча, қурбони садои андалебад оча. сад раҳгузаре ба ту баробар нашавад, сад хешу табор ба ҷои модар нашавад. зинда бол модарои Тоҷикистон. дасто боло ба хотири ҳамин се гулдухтар. аҳсан ба шумо. як тӯҳфаи хоксорона доранд ин кас. борига ташаккур ба шумо барои як чигун рафтори мардонатон. на танҳо шумо, тамоми занҳои мо мардани рафтор мекунанд. аҳсан ба шумо. зинда бошед. дӯстони азиз, салом арз мекунам ҳузури якояки шумо. наврӯз ба ҳамаи шумо муборак бошад. таманно мекунам, дуо мекунам ки ҳар рӯзи зиндагии шумо наврӯзӣ бошад, ҳар рӯзи зиндагии шумо пур аз шодӣ бошад, пур аз нишод бошад ва ҳаргиз мардуми шарафманди Тоҷикистон дасти каму дарду ғамро набинанд. ҳамеша хонаобод бошед, ҳамеша хушбахт бошед, ҳамеша ҳамин гуна хурсанд бошед. ман аз ҳамаи шумо миннатдорам, дӯстони азиз, аз ҳамаи шумо миннатдорам, ба хотире ки шумо моро қадр кардед, омадед ва бо чеҳраҳои нозанин ва қарсакҳои самимиятон ин саҳнаи моро, ин маҳфили моро гарм кардед. бовар кунед дӯстони азиз, бидуни шумо тамоми заҳматҳои мо, тамоми кӯшишҳои ҳунармандон, тамоми ин сарфу харҷи мо маъное надорад. пас ҳамаи шумо хушомадед, зинда бошед. модарони азиз, ман бисёр чеҳраҳоро мебинам дӯстони азиз ки дар тамоми барномаҳои ман ҳузур доранд ва ман як тасмим гирифтам ки дар барномаи ояндаам барои тамошобини ҳамешагиам беҳтарин тӯҳфаро омодаву пешкаш бисозам. ба хотире ки шумо маро қадр мекунед, шумо маро эҳтиром мекунед ва ман ҳамаи шуморо қадр мекунам, ҳамаи шуморо дӯст медорам ва ҳамаи шуморо эҳтиром мекунам. хушомадед бори дигар. наврӯзи ҳамаи шумо муборак бошад дӯстони азиз. дӯстони азиз, мехоҳам бо истифода аз ин фурсати муносиб арзи сипос баён бисозам ба роҳбари ширкати Positiv Production Искандар Холиқов ки дар баргузории ин барнома маро ҳамроҳ буданд, шарик буданд. зинда бошед. ҳамчунин ба роҳбарияти бозори Корвон акай Аҳрорҷон ки дар ин барнома маро дастгирӣ карданд. фикр мекунанд тоҷирони бозори Корвон дар бола шиштагианд. як қарсак ба хотири роҳбари азизатон. зинда бошед, обод бошед. ҳамчунин арзи сипос баён месозам ба радиои Ватан, радиои Азия Плюс, радиои Ҳамсадо ва телевизиони Сафина, телевизиони Душанбе HD, ба роҳбарияти Филармонияи давлатии Тоҷикистон, ба акай Бахтиёр. тавре ба ҳамагон маълум аст дӯстони азиз, яке аз иқдомҳои пешгирифтаи роҳбари давлати мо муҳтарам Вали Раҳмон дасти хайру кӯмак дароз кардан ба ниёзмандон аст ва мо як иқдоми некро пеш гирифтем. як тӯҳфаи ночизам бошад тасмим гирифтем ки ба ҳамин хоҳаракҳои нозанин ки онҳо маъюбанд ва ниёз ба дастгирии мову шумо доранд, як тӯҳфаи ночиз тақдим бисозем. албатта дӯстони азиз, онҳо низ ҳуқуқи хушбахтиро доранд, онҳо низ ҳуқуқи фароғатро доранд, онҳо низ ҳуқуқи омадану дар чунин маҳфилҳо ширкат карданро доранд ва мо ин имкониятро барояшон фароҳам овардем. як қарсаки баланд мезанем ва ман шуморо ма гап бизанам, шумо ин баланди хушрӯтар мебинем. хуб, вай хоҳари арҷманд мо шумо 10 нафар буданд, 10 нафар даъват кардам. шуморо як пеши ҳамин болои азиз ҳамон кас ба хушомадед хоҳари азиз, хушомадед. зинда бошед. таманно мекунем ки ҳамаи вақт ҳамихе дар консертҳо бошед, дар хусандиҳо бошед, ҳаргиз ашки чашма набинед, ҳаргиз дарду ғама набинед. обод бошед. ташаккур аз номи ман барои шумо. меҳрабдӯст. Rahmat
داریم فکر داریم و میتوانیم کار بکنیم آرزوهامون رو عملی بسازیم اما باور دارم که هر یکی ما با اندک مشکلی ناامید میشویم غمگین میشویم و آزرده میشویم دلمانده میشویم اما این خواهرکای عزیزی ما رو ببینید که در لباشان تبسم میخندند زنده باشین خوش آمدید نوروز شما مبارک باشه این توفه نوچیز هم باشه اینامی ما و شما زنده باشین خوش آمدید نام شما چیه؟ خطیچه بانو قرصک برای خطیچه بانو آفرین خواهری بزرگ شما در اونجا در عروبای قرصک برای همون کس میزنیم وای سیکاره وای دیروز همروی شبنم سورایی و یک جایی سه خواهر رو باید خواندن بسیار بسیار قابلن خب قرصک برای وای خواهر دیگر شما میزنیم خب که در وای یک دو خواهر دیگر ما سه نفر مخصوص دعوت کنند دادم من کی به دست شما بلو کند دو ماده شینه روز نزد شما میرم نزد شما میرم دوستان عزیز با هست در اونجا با یک خواهر دیگر و همه ما و شما معلوم است که مادر یک نفری است که همیشه برای ما و شما زحمت میکشد همطور نه؟ از شما را من نشنوم یک نفری است که پیوسته برای ما خون جگر میشود با تمام سختی ها با تمام پستی ها با تمام ناکامی ها و ناجوری ها مادر آماده است اما نمیخواهد که ما فرزندان درد بینیم رنج بینیم پستی بینیم سختی بینیم دوستان عزیز یک قرصکی بلند میزنه به خاطر همین مادری عزیز به خاطر جرأتشون به خاطر که این قدر فرزندان نازنین خداوند دادهشان اینا را پرستاری دارن باور کنید خیلی مشکل است مادر جان خوش آمده خوش آمد سلام شما می نگاه کنم خیلی یک برآمدی با شکر با همین فرزندای ما تقسیم کردیم فرزندای ما را در موبایل یک قخر بگیم زریزده کردیم رحمت کردیم سکاره این خواهر عزیز میخواسته که یک سرودی نوروزی خونن البته که ما شرایط رو برایشون فراهم می‌آوریم چرا نه کبریایی خطیچه مایلش گوش کنید یا هر سهشون قابلو چون هنرمندا بسیار هستن خواهش میکنم همونش یک دو مثل خانه با بعضا هم تقسیم میکنیم مایلش فقط یک تاش خانه دو مثل برای هنرمندا بسیار اومدگی سرسری باران آمد بوی بهار سرسری باران آمد بوی بهار آمد میری نوروز در هوا نیده بود آمد میری نوروز در هوا نیده بود آمد تشکر قرصک برای ستاره های امروزه احسن بسیار صدای شیرین صدای قرآن زنده باشی خواهر عزیز یک بانوی دیگر اینجا هستن خواهر عزیز خوش آمده نوروز شما مبارک بهار باشه مبارک باشن این توفه نوروزی تشکر زیاد خوش آمده نوروز شما مبارک باشه این توفه نوروزی از نامی هفته‌نامه زن و من شخصا از نام من به شما آباد باشین خوشبخت باشین خرسند باشین هرگز کمی را نبینین غم را نبینین اشک را نبینین زنده باشین نوروز مبارک خوش بکنم بیدیشم یک گل دختر بسیار زیبا بسیار زیبا اومد زندگی همین خیلی گرمی دارد خونگی دارد که ما و شما باید زندگی را دوست داریم قرصک برای گل دختر بسیار زیبای تاجیکستان که اگر فکر میکنم که اگر چی میگم یک شاه جایزه اگر به ملکه باشد در دیگر دولت رود همین گل دختر جای اول میگیرد زیبایی گیرد شما ثبت کنید عموما در رسانه‌های اجتماعی پخش کنید همین قانون قرصک برای گل دختر زیبا خواهر عزیزم بسیار عزیز من در اکثر برنامه ها میبینم خوش آمدین بسیار می‌ندارم که شما همه وقت در بر ما هستین در برنامه ما اشتراک میکنین آباد باشه در اون گفتنی دارین میکروفون یک چیزی است که آدم میترسن شما زلک باید چی نمیترسید تو رو زندگی پر از سوز و ساز پر از سوز و گداز پر از پستی و بلندی هاست اما با وجود تمام ناکامی و ناجوری و کمبودی
هاش. زندگی را ما باید دوست بداریم و کوشش بکنیم که روزهای خوب را